الحمد لله وڪفيٰ والصلوة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأولياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا أمير له ولا وزير له ولا نذير له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. اٿي آڌي رات جو ڪري مالڪ کي سڏڙا، اهي سڏ الله کي جيئن ماءُ سڏن ٻچڙا، اهي سڏ الله کي، اهي سڏ الله کي جيئن ماءُ سڏن ٻچڙا. تڙ ڪراهون گدلا پوءِ به آهيون ان الله جا. سبحان ولين جي ولايت تي نه ڪري نظر، ولين جي ولايت تي. ڪس کي. نواب نوائي ڪنهن جوڳيء کي زميندار ڪري ته ڪري ٿو سگهي. حضرت يعقوب واري نبي يوسف ڌار ڪري ته ڪري ٿو سگهي. جي سراج کي دنيا منجهه علم عقل ڏئي نروار ڪري ته ڪري ٿو سگهي. ڪاهه مان ڪم به نه ٿئي توڙي ڳريء چاڙهي گر. ڪاهه مان ڪم به نه ٿئي توڙي ڳريء چاڙهي گر. ڪاهه مان ڪم به نه ٿئي توڙي ڳريء چاڙهي گر. اڪ مان انب نه ٿئي توڙي ڦٽيء جهلي ڦر. پرائو پنهنجو نه ٿئي توڙي لٽو ڏيس گهر. پير مان پرور نه ٿئي هجي ڪيڏو به طاقتور. ڀت جو گهوٽ لطيف چئي توڙي هليو وڃي سر ته به ساٿ ڏبو سچ جو. ڏاڍيان چئو سبحان الله. ڪاف ڪتاب نه کوليندو، ڪاف ڪتاب نه کوليندو قيامت ڏينهن ڪريم. ٻيا سڀ ماڻهو ستا مون ۾ هر هڪ عيب عظيم. آدم نوح نه ڪم ايندو جتي حضرت ابراهيم. سڀني ڏنو اتي ڇڏي پوء ڪير ڪندو تسليم. جنهن جي اسم ۾ اول ميم سو محمد اتي ماڙ ڪندو. ساڊي قسمت لڪي هو گئي، ساڊي قسمت لڪي هو گئي، مڪي هو گئي، مدني هو گئي. سانو مليا حسين دا نانا، ساڊي جنت پڪي هو گئي. قابل صد احترام، واجب الاحترام، معزز حاضرين جماعت، منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، پهريون سپارو سوره بقره منجهان اوهان دوستن جي خدمت عاليه ۾ تلاوت ڪئي آ. الله تبارڪ و تعالي جي بارگاह الاهي ۾ دعا آهي، ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. منهنجي حاضري، توهان جي تشريف آوري، علماء جو ٻڌائڻ، اوهان جو ٻڌڻ، دوستن جو جاني مالي تعاون الله تبارڪ و تعالي پنهنجي بارگاह الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. سڀ چئو آمين. پهريون مرتبه انهي ڳوٺ جي اندر اسان جي برادري جا پنهنجا محسن دوست ڀائو اختر صاحب جن جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي مان حاضر ٿيو آهيان. الله تبارڪ و تعالي هني حاضري کي منظور ۽ مقبول فرمائي. جيڪي مان اوهان جي آڏو آيتون تلاوت ڪيون، انهن آيتن جي اندر الله تبارڪ و تعالي حضرت ابراهيم پيغمبر جي دعا ذڪر فرمائي آ. ربيع الاول جو مهينو آ. هني مهيني جي اندر پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ولادت آ. هني مهيني جي اندر پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ولادت آ. پتو پيو ته نبي سين جي ولادت مهينو ربيع الاول جو، امام الانبياء محمد عربي جي رحلت مهينو ربيع الاول جو، نبي عليه الصلوة والسلام جي رسالت مهينو ربيع الاول جو، امام الانبياء محمد عربي جي هجرت مهينو ربيع الاول جو. پوء مان هڪڙو مثال ڏيندو رهندو آهيان، جڏهن توهان سان سٺي ڪا سهڻي شيء ڀريندا آهيون، پوء فيس بڪ تي ايندي آهي، ائين نه ڀاء، هي جيڪي ميڊيا جا دوست ويٺا آهن، ابا شيئر به ڪيو، ڪمينٽس به ملي. جڏهن حضرت ابراهيم پيغمبر جي دل واري اسڪرين تي سهڻا اهي جملا آيا، الله تبارڪ و تعالي لائيڪ ڪري قرآن ۾ سيو ڪيا. ڏاڍيان ته سبحان الله. انهي حوالي سان ٿوري اوهان سان گفتگو ٿيندي. اسان جو ايمان ۽ عقيدو آ ته الله جو قرآن سچو ڪتاب. پوء مان هڪڙو مثال ڏيندو آهيان، ابا عالمن جي محبت ۽ صحبت به ضروري آ. هڪڙو تاريخي ڪتاب مان ان جو مطالعو ڪيو، هڪڙو هو مهاڻو. ان جي دوستي هئي بادشاهه سان. پوء مڇي جي تلاء تي ڄار جو هين ته سهڻي سٺي مڇي هٿ آيس. پڪڙي ڪري بادشاهه جي درٻار ۾ کڻي آيو. چيسين اهڙي سهڻي مڇي مان آندي آ جو اوهان جي بنگلو تي رکڻ جهڙي. ته بادشاهه جي گهر واري به ويٺي هئي. چي مهاڻا واقعي سهڻي مڇي آندي ٿي، هاڻي ڳالهه ٻڌ جيڪڏهن نر پڪڙي آيو آهين ته مادي پڪڙي آ، جيڪڏهن مادي پڪڙي آيو آهين ته نر پڪڙي آ. اچي مهاڻو ڦاٿو الائي نر مادي ڪاڏهون پاڻي مان ڳولي. پر هن کي به سمجهه اچي وئي، چيائين بادشاهه صاحب منهنجو به عرض آ. چي ڪهڙو؟ چي هيء جيڪا مان مڇي آندي آ خنث آهي. ڳالهه سمجهو ٿا نه ڀاء؟ معنيٰ کدڙو آ، نه نر نه مادي. ته بادشاهه چيو تون جاهل ڄٽ تون وري ڪڏهن کان عربي جا جملا پيو ڳالهائين. چي سائين جيڪڏهن توهان سان دوستي آ ته پوء ملن سان به سنگتڙي آهي. ڳالهه سمجهو ٿا نه ڀاء؟ ته ڪنهن ڪنهن جڳهه تي ان ملن جي ياري به ڪم ڏيندي آ. عالمن جي محبت ۽ صحبت ۾ ڪجهه ويهو ته الله پاڪ جي قرآن کي سمجهو. اسان جو ايمان ۽ عقيدو آ ته الله پاڪ جو قرآن سچو ڪتاب آ. ڏاڍيان ٿا چئو سبحان الله. اوهان عالمن کان ٻڌو هوندو جڏهن پاڪ نبي امام الانبياء مڪي جي اندر تبليغ عام ڪئي. الله اڪبر ڪبيرا نظر ڪجان جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي توحيد جو اعلان فرمايو الله اڪبر ڪبيرا مڪي جا رئيس گڏجي آيا ابو جهل وارا گڏجي آيا عتبي وارا آيا شيبي وارا آيا چي اي محمد جيڪو تون قرآن کڻي آيو اهو سچو ڪتاب ناهي پاڪ نبي امام الانبياء محمد عربي غمگيني جي عالم ۾ الله تبارڪ و تعالي جناب جبريل کي موڪليو، سهڻا گهٻرائين نه، الله ڪيئن نه گهٻرايو، ڪافر مان محمد ڪريم جي ڪتاب جي مٿان ٽوڪان ڪري رهيا آهن، ٺٺولان ڪري رهيا آهن، الله تبارڪ و تعالي فرمايو، منهنجا سهڻا گهٻرائين نه، ان کي چيلنج ڏي پر مدد مان الله پيو ڪيان. چئو نه سبحان الله الله تبارڪ و تعالي ان ڪلام الله ۾ اعلان فرمايو، اي منهنجا سهڻا مڪي جي ڪافرن کي، مڪي جي منافقن کي چيلنج ڏي، سائين ڪهڙي چيلنج ڏيان، الله اڪبر ڪبيرا، الله تبارڪ و تعالي پاڪ نبي امام الانبياء محمد عربي کي فرمايو، منهنجا سهڻا مڪي ۾ اعلان فرماء، جيڪي جيڪي تنهنجي قرآن جي مٿان اعتراض ڪندو، جيڪڏهن توهان ۾ جرئت، توهان ۾ دم، مان محمد ڪريم جي ڪتاب جهڙو ڪتاب ته بڻايو. الله اڪبر ڪبير ابو جهل جو خاص ماڻهو آ، ابو جهل جو صحافي آ، ابن نقيه تنهن جو نالو آ. ابو جهل چوندو پيو آ، اي به ابن نقيه محمد ڪريم سان وڏي ڊاڙ هڻي آيو آ، وڏي هام هڻي آيو آ. چي ڪهڙي ڊاڙ هڻي آيو آ، ڪهڙي هام هڻي آيو آ؟ چي مان به محمد ڪريم کي چئي آيو آ، اي محمد تنهنجي ڪتاب جهڙو مان به ڪتاب بڻايان پيو. الله اڪبر ڪبير ابن نقيه چوندو پيو آ، پنا به کپن، قلم به کپن، نظر ڪجان. الله اڪبر ڪبير ابن نقيه به مهينو گذري ويو، ابو جهل جو اوطاق تي نه آيو. ابو جهل ماڻهو وٺي ڪري ابن نقيه جي دروازي آيو. چئو نه سبحان الله الله اڪبر ڪبير ابو جهل چوندو پيو آ، ايترا ڏينهن گذري ويو تون مان جي اوطاق تي منهن ئي ڪونه ڪندو پيو آ، نظر ڪجان الله اڪبر ڪبير ابن نقيه چوندو پيو آ، ابو جهل محمد ڪريم جي ڪتاب جهڙو ڪتاب بڻائڻ ڪا معمولي ڳالهه ته ناهي، مان کي سال جو ٽيم کپي الله اڪبر ڪبير سال به پورو ٿي ويو ابن نقيه اڃا منهن ڪونه ڪيو آ، مان وٽ ڪتاب موجود آ. حضرت علامه جوزي رحمة الله عليه ان واقعي کي تفصيل سان بيان ڪيو آ. الله اڪبر ڪبير وري ابو جهل وارا آيا ابن نقيه کي چوندو پيو آ، اي ابن نقيه سال پورو ٿي ويو اڃا تون ڪتاب بڻائي ڪونه سگهيو آ. ابو جهل چوندو پيو آ، اڃا تون ڪتاب بڻائي ڪونه سگهيو آ. ابن نقيه چوندو پيو آ، ابو جهل منهنجي گهر جي اندر ته نهاريو جڏهن ڪمرو کلي ويو هيئن جو نظر ڪري ابو جهل چي جيڪي تون قلم ڏنا ها قلم ٺوڙي ڇڏيامانء، پنا ختم ٿي ويو، مان ڪوشش ڏاڍي ڪئي آ، محمد دشمن ضرور آ، محمد به سچو آ ته محمد جو قرآن به سچو آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. ملا عبدالعزيز دهلوي رحمة الله عليه واقعو مشهور آ، ڪتابن جي لائبريري ۾ ويٺو آ، هڪڙو ٻارو نوجوان ڀڄندو آيو، چي سائين اسلام جو نڪ ڪڍجي ويو، چي ڪنهن کي طاقت آ جيڪو اسلام جو نڪ ڪڍيندو، چي سائين چوڪ تي پادري ويٺو آ، نعرا هڻندو پيو آ، آهي ڪو محمد جو ديوانو، آهي ڪو محمد جو پروانو، جيڪو منهنجو مقابلو ڪري، الله اڪبر ڪبيرا. عبدالعزيز دهلوي رحمة الله عليه ڪتابن جي لائبريري. شهر مان نڪري آيا. هڪڙو طالب علم گل نظر ڪريان او جيڪو پيغام کڻي آيو، چي اي مولانا تون ته اڪيلو آن، هو وڏي جماعت سان چوڪ تي بيٺو آ، پنهنجو ڪتاب به کڻي آيو آ. عبدالعزيز دهلوي رحمة الله عليه فرمايو، گهٻراء نه، جيڪو محمد ڪريم جو سچو حبدار هوندو آ، تنهن جي قلب ۾ قرآن موجود هوندو آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. مولانا عبدالعزيز دهلوي رحمة الله عليه جڏهن پادري جي سامهون آيا، هو چوڪ تي بيٺو آ، وڏي تعداد ۾ ماڻهو گڏ وٺي آيو آ. نظر ڪريو، دهلوي رحمة الله عليه فرمايو، ڪهڙي ڳالهه تي مناظرو آ، ڪهڙي دليل تي مناظرو آ؟ چي ٻاريو وچ تي کڏ ٿا وڻو، کڏ ۾ باهه ٿا ٻارو، تون به پنهنجو قرآن باهه ۾ سٽ، امان به اسان به پنهنجو ڪتاب باهه ۾ سٽيندا پيا آهيون، جيڪو حق تي هوندو ڪتاب بچي ويندو. دهلوي رحمة الله عليه فرمايو، تون به پنهنجو پاڪ جتو باهه ۾ اڇليندو پيو آ، مان محمد جو قرآن باهه ۾ سٽيو، اها پاڪ ڪتابن جي توهين آ، تون پنهنجو ڪتاب سيني سان لاء، مان محمد جو قرآن پيو سيني سان لايان، پوء ٻئي گهرون پيا باهه جي اندر، جيڪو حق تي هوندو پار پئجي ويندو، جيڪو ناحق تي هوندو برباد ٿي ويندو. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبير. پادري ڀڄندو پيو آ، پنهنجا جماعت ڪاوڙجي وئي، يار ڪاوڙجي ويو، هي تر به اسان جو آ، ولر به اسان جو آ، جماعت به اسان جي آ، ڪاڏي ڀڄندو پيو آ، آخر حق ته حق آ. نظر ڪجو، الله اڪبر ڪبير. پادري چوندو پيو آ، مان پنهنجي ڪتاب کي ٻاهران مصالحو هنيو آ، مصالحو هڻي آيو آ، اها مون کي به پڪ آ، نه محمد جو يار سڙندو، نه محمد جو قرآن سڙندو. ڏاڍا تو سبحان الله، الله اڪبر ڪبير. انهي قرآن جي ڪري پاڪ نبي امام الانبياء محمد عربي کي ڪيترا ڏک پوندا، ڪيتريون تڪليفون پونديون. نظر ڪجو، الله اڪبر ڪبير. پاڪ نبي امام الانبياء محمد عربي جي مڪي زندگي آ. اوهان عالمن کان واقعا ٻڌا هوندا، پاڪ نبي امام الانبياء محمد عربي جي مٿان مڪي جي ڪافرن حملو ڪيو آ. ڪنهن جي هٿ ۾ سر آئي، ڪنهن جي هٿ ۾ پٿر آيو، ڪنهن ڪهڙي شيء آئي آ، ڪنهن ڪهڙي شيء آئي آ. پاڪ نبي امام الانبياء محمد عربي رت ۾ رنگين ٿي آ. حضرت اما زينب کي پتو پيو، اي زينب، تنهنجي ابي محمد ڪريم کي مڪي جي اندر ڪو ماريندو پيو آ. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء محمد عربي جي نياڻي حضرت اما زينب پاڻي جو پيالو کڻي ڪري پنهنجي ابي محمد عربي ڏي پهتي آ. نظر ڪجان، او مڪي وارو ڪافرو، منهنجي ابي محمد ڪريم جو جرم ته ٻڌايو، قصور ته ٻڌايو، ڏوهه ته ٻڌايو، پر ڪنهن به وردي ڪونه ڏني آ. پاڪ نبي امام الانبياء محمد عربي جو نبوت واري منهن مبارڪ ۾ حضرت اما زينب جڏهن پاڻي وجهندي پئي آ، جو پاڻي به نڪري آيو خون جي صورت ۾. الله اڪبر ڪبيرا. حضرت اما زينب عرض ڪيو، ابا اوهان ته ٻڌايو، اوهان جو جرم ڪهڙو آ، اوهان جو ڏوهه ڪهڙو آ؟ پاڪ نبي امام الانبياء محمد عربي فرمايو، اي منهنجي نياڻي زينب، مان محمد عربي ائين ٿو چاهيان سارا جهنم کان بچي ڪري جنت ڏي روانا ٿي وڃن. چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جي نياڻي حضرت اما زينب چوندي پئي، ابا ان کي حق ڪونه پيو وڻي، توحيد ڪونه پئي وڻي، ان کي پنهنجي حال تي ڇڏيو. امام الانبياء محمد عربي فرمايو، پٽ گهٻرائي نه، رب فرمايو محمد حق ٻڌائين، تڪليف آئين، پٿر به لڳن، پر مان الله پاڪ هڪڙي ڏهاڙي تو محمد ڪريم جي امت کي غالب ڪندو. کول الله جو قرآن، فرمايو وانذر عشيرتک الاقربين. چئو نه سبحان الله. اي پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ڪري اهڙو سهڻو ڪتاب قرآن مليو آ، پوء مان وعدن ۾ چوندو آهيان، عزت ملي آ، رسالت جي برڪت آ، عظمت ملي آ، رسالت جي برڪت آ، حڪمت ملي آ، رسالت جي برڪت آ، حڪومت ملي آ، رسالت جي برڪت آ، صداقت ملي آ، رسالت جي برڪت آ، عدالت ملي آ، رسالت جي برڪت آ، سخاوت ملي آ، شجاعت ملي آ، رسالت جي برڪت آ، نماز ملي آ، رسالت جي برڪت آ. اڄ عباسين جي انهي علائقي جي اندر الله جو قرآن جو جلسو آ، رسالت جي برڪت آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبير. مان به انهي قرآن مان تلاوت ڪئي آ، جڏهن حضرت ابراهيم پيغمبر الله تبارڪ و تعاليٰ جو ڪعبو بنايو آ، تعليم يافته دور، روز عالمن جا بيان ٻڌو پيا، حضرت ابراهيم پيغمبر دعا جا ڪلمات فرمايا، اي منهنجا الله، چئو نه سبحان الله. اهي لفظ به قرآن ۾ لکيا پيا آهن. کول الله جو قرآن، فرمائي بسم الله الرحمن الرحيم. سبحان الله وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتڪ ويعلمهم الڪتاب والحڪمة والحڪمة ويزڪيهم انڪ انت العزيز الحڪيم. الله مان اهو جوان پيو گهرائي. چئو نه سبحان الله. الله مان اهو جوان پيو گهرائي جيڪو تنهنجي خزاني ۾ هڪڙو آ. الله انهن جي نفسن مان اهڙو ڪو نبي موڪل، اهڙو ڪو جوان موڪل جو جيڪو تنهنجي ڪتاب جي تلاوت به ڪري. الله انهن جي نظرن ۾ اهڙو ته اثر رکجان جو هڪڙو مرتبه جنهن جي طرف نهاري ته انهن جو ديوانو بڻجي وڃي. چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد عربي جو سچو ديوانو بڻجي ڏيکار. نظر ڪريان پاڪ نبي امام الانبياء منهنجي محمد عربي جو صحابي آ حضرت ابو محذوره رضي الله تعالٰي عنه. نظر ڪريان الله اڪبر ڪبيرا حضرت ابو محذوره جا وار وڏا ٿي ويا، ڏاڙهي جو خط بڻائيندو پيو آ. ڪي چوڻ واري جو ابو محذوره وار تنهنجا تمام وڏا ٿي ويا، ڏاڙهي جو خط ته بڻائيندو آ، ايڏا تنهنجا وار وڏا، پوء وار نه ڪٽرائيندو آ. حضرت ابو محذوره فرمائيندو پيو آ، اهي وار ڪيئن ڪٽرايان، ان وارن تي منهنجي محمد جو هٿ لڳل آ. چئو نه سبحان الله. حضرت ابو محذوره ٿو فرمائي، منهنجي پڦن جو زمانو آ، حضرت بلال ڏاڍيان ٿو سبحان الله. پوء مان حضرت بلال جي مقام تي ڳالهائيندو آ، جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جنت جي سير تي ويا، اوهان عالمن کان واقعا ٻڌا هوندا، هڪڙي حور آ، نظر ڪجو، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء محمد عربي کي عرض ڪندي وئي آ، سهڻا پتو پيو محمد عربي جنت جي سير تي آيو آ، سائين مان کي گهوٽ جي ضرورت، مان ائين پيو چاهيان منهنجو گهوٽ چونڊي ته محمد چونڊي. پاڪ نبي امام الانبياء محمد عربي فرمايو، جيڪڏهن گهوٽ واري چونڊ تون مان محمد ڪريم تي ڇڏين ها ته مان محمد تنهنجي لاء گهوٽ بلال لڌو آ. چئو نه سبحان الله. الله اڪبر ڪبيرا. حور عرض ڪندي پئي آ، سهڻا انصاف جي تقاضا نه آهي، مان ايتري ته حسن واري آهيان، دنيا جي پتي به نور جي جهلڪ ڏئي وجهان، دنيا منور ڪري ڇڏيان، دنيا روشن ڪري ڇڏيان. پاڪ نبي امام الانبياء محمد عربي فرمايو، حور پنهنجي آواز کي بند ڪر، تون چوندي پئي آن مان کي بلال پسند ڪونهي، مان محمد عربي بلال کان پڇيو ئي ناهي، ائين فتويٰ ڏني آ، مان محمد عربي بلال کان پڇان توکي قبول ڪندو الائي نه ڪندو، مان محمد جو بلال مٿي آ. ڏاڍا جو سبحان الله. ڀاوين اڳتي يار بٺالي، ڀاوين اڳتي يار بٺالي، ڀاوين پيران تي ميکان پالي، مين ڪلمه نئين سڏڻا سڏڻا سڏڻا، مين ڪلمه نئين سڏڻا. چئو نه سبحان الله. الله اڪبر ڪبيرا. حضرت ابو محذوره فرمائيندو پيو آ، منهنجي بچپن جو زمانو آ، مان محمد ڪريم جو اڃا ڪلمو ڪونه پڙهيو آ. حضرت بلال جڏهن ٻاٽائپ واري انداز ۾ آذان ڏيندو آ ته مان بلال جي نقل ڪندو آ. الله اڪبر ڪبيرا. حضرت بلال سائين پاڪ نبي امام الانبياء محمد عربي ڏي دانهن کڻي آ، آقا قربان وڃان، سائين مان آذان ڏيندو آ، ٻار منهنجي نقل ڪندا آهن، مان کي تڪليف پهچندي آ، مان کي اهنج پهچندو آ. پاڪ نبي امام الانبياء محمد عربي فرمايو، محمد عربي فرمايو، بلال گهٻراء نه، جڏهن ٻار تنهنجي نقل ڪرڻ جي لاء اچن، مان محمد کي ٻڌائجانء، تون ٻارن کي دهڙ ڏيندين، گهٽ تي مان محمد ٿو بيهان، هڪ نه هڪ ٻار پڪڙي وجهنداسين. الله اڪبر ڪبيرا. حضرت بلال آذان پوري ڪئي آ، ٻار ته نقل ڪرڻ جا هريل ها. حضرت ابو محذوره ٿو فرمائي، منهنجي بچپن جو زمانو آ، ڪفر جو زمانو آ، محمد ڪريم جو اڃا ڪلمو ڪونه پڙهيو آ. الله اڪبر ڪبيرا. جڏهن حضرت بلال آذان ڏئي پوري ڪئي آ، مان حضرت بلال جي نقل ڪئي آ. چئو نه سبحان الله. حضرت بلال سائين پاڪ نبي امام الانبياء محمد عربي ڏي ڀڄندو ويو، آقا قربان وڃان، سائين ٻار ته بيٺا آهن، منهنجو محمد ٿو فرمائي، بلال گهٻراء نه، تڪڙ نه ڪر، هيڏو مان محمد پيو اچان، پري پاسي ڏو ٻارن کي تون ڌڙ ڏي، گهٽ تي مان محمد بيٺو آهيان. حضرت ابو محذوره ٿو فرمائي، سارا منهنجا دوست ڀڄي ويا، سارا ٻار ڀڄي ويا، منهنجي وارن ۾ هن ڳٽيء ۾ محمد جو هٿ پئجي ويو، طاقت نبوت آ، ڪير پيو محمد کان هٿ پٽرائي. الله اڪبر ڪبيرا. حضرت. حضرت ابو محذوره ٿو فرمائي، پاڪ نبي امام الانبياء محمد عربي فرمايو، پٽ گهٻراء نه، مان محمد عربي مارجڻ جي لاء ڪونه ورتو ٿمانء، تڪليف ڏيڻ جي لاء ڪونه ورتو ٿمانء، ستائڻ جي لاء ڪونه ورتو ٿمانء، ايذائڻ جي لاء ڪونه ورتو ٿمانء، اي ابو محذوره، اي ابو محذوره، حضرت بلال جو آذان جي نقل ڪيئن ڪندو آ؟ اڄ مان محمد کي ٻڌاء ته بلال آذان ڪيئن ڏيندو آ؟ چئو نه سبحان الله، ڪافر جو ٻچو آ، ڪفر جو زمانو آ، جي حضرت بلال آذان ڏيندو آ، الله اڪبر کان شروعات ڪندو آ، لا اله الا الله تي ختم ڪندو آ، پتو پيو الله اڪبر ڪبيرا ته ڪافر به بلال کان اها آذان سکي آ، جيڪا حضرت بلال محمد کان سکي آ. حضرت ابو محذوره ٿو فرمائي، جڏهن حضرت بلال جي آذان جي مان نقل ڪندي اشهد ان محمد رسول الله تي آيم، مان ڪلما ته ڪونه چيا، مان چپ ٿي ويو آهيان. حضرت بلال چوندو پيو آ، ڪم وارا ڪلما ته ڇو نه چوندو پيو آ؟ حضرت ابو محذوره ٿو فرمائي، گهر موٽي ڪري آيو آهيان، مان بستري تي سمهڻ وارو آهيان، سڪون ڪونه پيو اچي، سڪون ڪيئن ايندو جو محمد عربي جو ديدار ڪيو آ. چئو نه سبحان الله، محمد جي حسن ۾ مزو آ، محمد جي ڪردار ۾ مزو آ، محمد جي پيار ۾ مزو آ، محمد جي ڏسڻ ۾ مزو آ، محمد جي ديدار ۾ مزو آ. حضرت ابو محذوره ٿو فرمائي، مان گهر ويو آهيان، سڪون ڪونه پيو اچي، انهي پيرن تي محمد ڏي موٽي آيو. پاڪ نبي محمد عربي فرمايو، ابو محذوره، مان محمد تڪليف ڪونه ڏنيمانء، ستايو ڪونه ٿمانء، ايذايو ڪونه ٿمانء، ويو آهيان وري موٽي آيو آهيان. آقا! جڏهن کان مان تنهنجو ديدار ڪيو آهي، تنهنجي زيارت ڪئي آهي، مزو ڪونه ايندو پيو آهي. حضرت ابو محذوره ٿو فرمائي، مان امام الانبياء محمد عربي جو ڪلمو پڙهي ڪري مسلمان بڻجي ويو آهيان. حضرت ابو محذوره ٿو فرمائي، اهي وار ڪيئن ڪٽرايان؟ ان وارن ۾ منهنجي محمد جو هٿ لڳل آ. اهو عشق جو انداز آ. چئو نه سبحان الله. اوهان عالم کان ٻڌو هوندو، حضرت عبدالرحمان جامي رحمة الله عليه ولي ٿي گذريو آ، جڏهن امام الانبياء محمد ڪريم جي مديني پهتو آ. مدينو به مدينو آ. چئو نه سبحان الله. دنيا جا منظر هڪ پاسي پر روضو اطهر سبحان الله پر روضو اطهر سبحان الله هن دنيا ۾ گهر ڪيئي ڀلا محبوب جو گهر سبحان الله. ڏاڍيان جو سبحان الله. دنيا ۾ شهر ڪروڙين هن ۽ سهڻو به هو توڙين هن تن جي جمجال هتي آهي عربيء جو شهر سبحان الله مدنيء جو شهر سبحان الله هڪ وار سراج عباسي وڃو پنهنجي دلبر سان موسوء سان ۽ پڙهندو نبيء تي درود وڃان ايڏانهن جو سفر سبحان الله ايڏانهن جو سفر سبحان الله چئو نه سبحان الله حضرت. حضرت عبدالرحمان جامي جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جي مديني ۾ پهتو آ، اوهان عالمن کان واقعو ٻڌو هوندو، الله اڪبر ڪبيرا، جي محمد جي مديني ۾ پهتو آ، مديني جي پوليس وري آئي، جامي رستي مان جهپجي ويو، الله اڪبر ڪبيرا، حضرت عبدالرحمان جامي جي اکين مان پاڻي وهي آيو، الله مانجو ڏوهه ته ڪوئي ناهي، الله مان اهڙو جرم ته ڪونه ڪيو آ، الله محمد جي مديني مان جي خالي ويندو مان، الله دنيا توکان ڪندي، رسوا ٿي ويندو مان، الله مهرباني فرما. جڏهن عبدالرحمان جامي جي مديني جي گورنر سان ملاقات ٿي آ، مديني جو گورنر چوندو پيو آ، عبدالرحمان جامي تون آ؟ چي ها مان آهيان. الله اڪبر ڪبيرا، اي عبدالرحمان جامي رات مون کي خواب ۾ محمد جو ديدار ٿيو آ. مان دعا ٿو ڪيان ته الله پاڪ توهان کي به خواب ۾ محمد جو ديدار نصيب فرمائي. ائين دعا گهرندا ڪيو الله لائق ناهيون پر لائق بنا. معراج واري گهڙي جڏهن امام الانبياء جنهن براق تي سفر ڪيو علامه جوزي لکيو آ رب ساري براقن کي گهرائي پڇا ڪئي هئي ته محمد محمد عربي سواري ڪهڙي براق تي ڪندو سڀن چيو مان سڀن چيو مان جنهن براق تي محمد عربي سواري ڪئي ان چيو الله لائق ناهيان لائق بنا. سبحان الله. هر ڪنهن دعا اها گهرندا ڪيو، الله اهو حال ناهي، الله مان لائق ناهيان، لائق بناء. حضرت عبدالرحمان جامي رحمة الله عليه مديني جو گورنر چوندو پيو آ، عبدالرحمان جامي تون آ، چي عبدالرحمان جامي ته مان آهيان، چي پاڪ نبي امام الانبياء جو محمد عربي جو خواب ۾ ديدار ٿيو آ، امام الانبياء فرمايو، عبدالرحمان جامي مان محمد مديني ۾ ايندو پيو آ، اهڙا ته شعر لکي آيو آ، اهڙي انداز ۾ لفظ جملا جوڙي آيو آ، الله اڪبر ڪبيرا، اگر عبدالرحمان جامي مان محمد ڪريم جي روضي تي سامهون اچي ڪري اهي جملا چيا ته مان محمد کي روضي مان هٿ ڪڍي ڪري ملائڻو پوندو. عشق ۽ پيار آ محبت آ. چئو نه سبحان الله. اچو توهان کي علماء ديوبند جو پيار ٻڌايان. ملا حسين محمد مدني رحمة الله عليه جي ڪيئي سال محمد مديني ۾ پڙهايو آ. بمبئي جي ملڪ مان عالمن جو وفد آيو چي حسين محمد مدني جي هٿ تي بيعت ڪرڻي آ. الله اڪبر ڪبيرا. ملا حسين محمد مدني رحمة الله عليه بخاري جو سبق پڙهائيندو پيو آ. جهل جهول ۾ هڪڙي ٻلي ويٺي آ. ڪڏهن هيڏي ويندي پئي آ، ڪڏهن هيڏي ويندي پئي آ. بمبئي جو جيڪو وفد آ، عالم چوندو پيو آ، عجيب قسم جو بزرگ آ، نه جبو آ نه قبو آ، نه پروٽوڪول آ، ٻلين سان کيڏندو پيو آ. ملا حسين محمد مدني رحمة الله عليه فرمايو، تڪڙ نه ڪر، خبر آهي نه هيء ٻلي محمد مديني جي آ. چئو نه سبحان الله، اها پيار آ، اها محبت آ. چئي ڏي سبحان الله، الله اڪبر ڪبيرا، جيڪو پاڪ نبي امام الانبياء محمد عربي سان محبت ڪندو آ، تنهنجي دل ۾ خوف هوندو آ، پوء مان واعظن ۾ ٻڌائيندو رهندو آ. پهرين پهرين دنيا جي اندر اسڪول قائم ڪرڻ وارو، مدرسو قائم ڪرڻ وارو، يونيورسٽي قائم ڪرڻ وارو منهنجو محمد آ. لڳي دل عربي the نالي الله لڳي دل. ابا مان هيڏي هوڏي هلندو آهيان شاعر به آهيان اڙد سبحان الله. لڳي دل عربي the نالي الله لڳي دل آقا the نالي لالي و الله جهڙا آمنه ماء دا لالي سيرت جنهن the الله الله صورت جنهن the سبحان الله مليا ميڪون نبي باڪمالي الله مليا ميڪون. چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد عربي محمد عربي جا يار جڏهن پچي تيار ٿيا دنيا جو دستور آ نظر ڪريان سال جي آخر ۾ امتحان ٿيندو آ الله تبارڪ و تعالي محمد کي حڪم فرمايو سهڻا پنهنجي يارن جا دل وارا قلبي پيپر تيار ڪر مان الله جو امتحان وٺان. چئو نه سبحان الله. الله اڪبر ڪبيرا. اهي منهنجي محمد جا صحابه امام الانبياء جو صحابي آ حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه جهاد جو ميدان آ وڏو ڪافر بيٺا هيڏو محمد جو يار هيڏو غدار هيڏو سجار هيڏو غدار هيڏو وفادار ها. ڏاڍي جو سبحان. اصحاب ستاري هن آقا چل اصحاب ستاري هن آقا چل تون ملي نه ول ڪوئي زور ته نهين ڪوئي زور ته نهين اصحاب نبي دا هي گلشن اصحاب نبي دا هي گلشن تون ملي نه ول ڪوئي زور ته نهين ڪوئي زور ته نهين. نعرہ تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت علماء حق علماء ديوبند جمعيت علماء اسلام نعرہ تڪبير. اسان جي لاء اها به ڳالهه مشهور آ ته وهابي علي کي ٺپ نه مڃينداسين. منهنجي هٿ ۾ قرآن آ. ها سائين وڏا ڀيڻ رحمت الله عليه فرمائيندو جيڪو علي کي نه مڃي تنهنجي منهن ۾ ڌوڙ آ. چئي ڏي سبحان الله. اسان حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه کي به مڃڻ وارو جو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، شير جلي آ، ورتي علي واري گلي آ، علي حاجي آ، علي قاضي آ، علي دلبر آ، علي رهبر آ، فاتح خيبر آ، ڪائنات کي جو خبر آ. چئي ڏي سبحان الله. اسان حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه کي به مڃڻ وارا ڪي الله واري واهه جا جملا چيا. سنيان دا عقيده هي، سنيان دا عقيده هي، ساڏا پير علي حيدر. سنيان دا عقيده هي، ساڏا پير علي حيدر. او ساڏي چهري دسدي ني، او ساڏا شير علي حيدر. سبحان. الله اسان حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه کي مڃڻ وارو، علي کي ڪير نه مڃيندو، علي جهڙو بهادر دنيا ۾ ڄمندو ئي نه. الله اڪبر ڪبيرا. شام جي ملڪ مان هڪڙو قافلو آيو، حضرت علي المرتضيٰ عصر واري نماز پڙهائيندو پيو آ. جڏهن حضرت علي المرتضيٰ نماز پوري ڪئي آ، ان وفد جي وچ ۾ هڪڙو نوجوان ويٺو آ، حضرت علي جي چهري ۾ تڪي وري تڪيندو پيو آ، تڪي وري تڪيندو پيو آ. حضرت علي حڪمت وارا گر سکيا ئي محمد عربي وٽون آ، امام الانبياء جو يار حضرت علي سمجهي ويا. حضرت علي فرمايو، بار بار مان چهري ۾ مان علي جي چهري ۾ تڪيندو پيو آ، معاملو ڪهڙو آ، مسئلو ڪهڙو آ؟ سهڻا علي، خيبر وارو قلعو فتح ته تون ڪيو آ، اهو دروازو هڪڙي هٿ سان تون کنيو آ، جيڪي 80 انسان کڻي نه سگهيا علي، پر يقين نه پيو اچي. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، ها اها ڳالهه برحق، پر جنهن ٽيم تي مان علي دروازو کوليو هو، انهي ٽيم تي مان علي واري جسماني طاقت نه هئي، مان علي جي ايمان واري طاقت هئي. پاڪ نبي امام الانبياء محمد عربي صلي الله عليه وسلم جي هي ولادت جو مهينو آ. مان پنهنجي واقعي تي موٽي اچان. پاڪ نبي امام الانبياء محمد عربي مقام تان مان قربان وڃان. هي ربيع الاول جو مهينو آ، امام الانبياء محمد عربي جي آمد جو مهينو آ. نظر ڪجان، الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء دنيا ۾ آيا ئي نه هئا ته محمد عربي جو ذڪر پهريان. حضرت آدم نبي دنيا ۾ آيو جو ذڪر بعد ۾ آ. عيسيٰ نبي دنيا ۾ آيو، ذڪر بعد ۾ آ. موسيٰ نبي دنيا ۾ آيو، ذڪر بعد ۾ آ. پر پاڪ نبي امام الانبياء محمد عربي دنيا جي اندر آيا ئي ڪونه ها، محمد جي نبوت جا اعلان ٿي چڪا ها. پاڪ نبي امام الانبياء محمد عربي جي غلامي ڪر ٻئي جهان بڻجي ويندئي. چئو نه سبحان الله. ربيع الاول جو مهينو آ، اوهان عالم کان ٻڌو آ، پوء مان وعظن ۾ به چوندو رهندو آ، نه ته حضرت اما حليمه کي ڪير سڃاڻي ها؟ ٽيم مختصر آ، جهلڪيون ڏنيون وڃان. الله اڪبر ڪبيرا. پوء اوهان کان مان پڇندو پيو آ، مڪي جي اندر ٻيون به ته دايون آيون، ابا ڪنهن کي به ڪنهن جو نالو ياد آ؟ نه نه، وڏي کان پڇي آ، ننڍي کان پڇي آ، مرد کان پڇي آ، عورت کان پڇي آ، جنهن دائي محمد کي پاليو آ، ٻار ٻار چوندو جيجل حليمه. چئو نه سبحان الله. الله اڪبر ڪبيرا. جڏهن حضرت اما حليمه پاڪ نبي امام الانبياء محمد ڪريم کي کڻڻ آئي، حضرت اما حليمه لفظ چيو، اي مائي آمنه، اهو ٻار ته ڏيگا جيڪي دائن پسند نه ڪيو آ. حضرت اما آمنه جي فرمائي، حليمه خيال سان ڳالهاء، تون ائين چوندي پئي آ ته اهو ٻار ڏيگا جيڪي دائن پسند نه ڪيو آ. حضرت اما آمنه جي فرمائي، حليمه مان ائين پئي چوان ته تو کان سوا محمد ٻئي کي منظور نه ڪيو آ. ڏاڍي جو سبحان الله. حضرت اما حليمه کي رنگ ڪنهن جي ڪري لڳو آ؟ پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ڪري لڳو آ. نظر ڪيان جڏهن حضرت اما حليمه محمد عربي کي کڻي ڪري هلڻ لڳي آ. چئو نه سبحان الله. اوهان عالم کان ٻڌندا آهيو، اما حليمه جي ڏاچي آ جيڪا ڏٻري آ، هلڻ کان لاغر آ. الله اڪبر ڪبيرا. پر پاڪ نبي امام الانبياء محمد عربي جا قدم لڳا ته جو ڏٻري ڏاچي به ايڪسپريس بڻجي وئي. ڪنهن جي طاقت آ؟ امام الانبياء محمد عربي جي برڪت آ. الله اڪبر ڪبيرا. جڏهن حضرت اما حليمه پاڪ نبي امام الانبياء محمد عربي کي 2 سال پاليو آ، حضرت اما آمنه تحفا به کڻي آئي، هديا به کڻي آئي، پئسا به کڻي آئي. حضرت اما حليمه جي دروازي آئي. حضرت اما آمنه فرما، حليمه دائن اها ڳالهه گهلائي، محمد غريب، محمد يتيم، مسڪين، پئسا ڪير ڏيندو؟ حليمه گهٻرائي نه، پئسا به کڻي آئي آ، هديا به کڻي آئي آ، دولت کڻي آئي آ. حضرت اما حليمه چوندي به، آمنه محمد جو هديو ڪونه وٺندي مانءِ، پئسا ڪونه وٺندي مانءِ، محمد جي ڪري رنگ لڳو آ، محمد جي ڪري عزت ملي آ، محمد جي ڪري عظمت لڳي آ، محمد ڪريم جي ڪري الله دولت سان نوازيو آ. آمنه هڪڙي مهرباني ڪر، اڃا 2 سال محمد ڏنيون وڃ. حضرت اما حليمه 6 سال محمد ڪريم جي خدمت ڪئي آ. چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد عربي ٽن عورتن جو کير پيتو آ. هڪڙي امام الانبياء محمد ڪريم جي اما آمنه، ٻي بي بي زهيره، ٽين عورت آ جنهن جو نالو آ دائي حليمه. چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ولادت جو مهينو آ. هاڻي توهان اسان کي ڏسڻو آ ته امام الانبياء محمد عربي جي ولادت مان ڇا مليو آ؟ محمد جي ولادت ٿي آ، آزادي ملي آ، محمد کي رسالت ملي آ، سيرت ۽ شريعت ملي آ. امام الانبياء محمد عربي هجرت ڪئي آ، هجرت جي بدلي ۾ جهاد مليو آ. امام الانبياء جي رحلت مان ڇا مليو آ؟ نظام خلافت مليو آ. ان نبيء جي غلامي ڪر ٻئي جهان بڻجي ويندئي. اڄ عهد ڪيو انشاء الله ته پاڪ نبي امام الانبياء محمد عربي جي عاشقن جمعيت وارن جو ساٿ ڏينداسين. چئو نه سبحان الله. اهو اسان جي مٿان الزام آ ته وهابي محمد کي نه مڃينداسين. رب محمد جو قسم آ جي توحيد جي تراني ۾ نظر ڪندين توکي ديوبندي نظر ايندا، جهاد جي ميدان ۾ ديوبندي نظر ايندا، تبليغ جي ميدان ۾ ديوبندي نظر ايندا. جي امام الانبياء محمد عربي جي ختم نبوت جو مسئلو آ ديوبندي نظر ايندا. پوء مان بعد ۾ چوندو آ اڄ به جي ڪفار کي گوڏا کوڙائي ٿي مرد قلندر فضل الرحمان اڄ به ديوبندي آ. نعري تڪبير امام انقلاب حضرت مولانا فضل الرحمان قائد اسلام حضرت مولانا فضل الرحمان. اڄ عهد ڪيو ته انشاء الله قرآن وارن جو ساٿ ڏينداسين، حق جي علماء جو ساٿ ڏينداسين، نماز جي پابندي ٿيندي، الله ٽيم ڏيو ته محمد تي درود به پڙهندا. ڪهڙن توهان کي سادن چرين چيو آهي ته وهابي نبي تي درود نه پڙهندا؟ اسان ته محمد عربي جي درود جا ديوانا. ڏاڍي ٿو سبحان الله. حضرت امام ابو حنيفه رحمة الله عليه لکيو آ، نماز ۾ ڏيکاء ڪندي گناهه آ، زڪوات ۾ ڏيکاء ڪندي گناهه آ، پر درود جيڪو ڏيکاء جي خاطر پڙهندو آ پوء به الله نيڪيون لکندو. سبحان الله. درود جو وڏو مقام آ. امام الانبياء محمد عربي جي سنت سونهاريء تي ماکيء جي اچي مک ويٺي. امام الانبياء هٿڙو مبارڪ جو ڦيريو، اٿي ڪري نبي عليه الصلوة والسلام جي تري مبارڪ جي بک تي ويٺي، الله اڪبر ڪبيرا، پنهنجي زبان حال سان محمد سان پئي ڳالهائي. امام الانبياء فرمايو، تو ۾ مٺاڄ مٺاڻ ڪاڏئون آيو جو تنهنجو ذڪر الله قرآن ۾ ڪيو آ؟ الله اڪبر ڪبيرا، ماکي جي مک زبان حال سان چوندي پئي آ، سهڻا! جيڪا مان رس چوسيندي آن، رس ڦڪي هوندي آ، پر چوسي بس ڪندي آن، تو محمد تي درود پڙهندي آن. درود پڙهڻ جي ڪري ڦڪي رس به مٺي بڻجي ويندي آ، اهو محمد عربي جي درود جو پاور آ. چئو نه سبحان الله. ابا جيڪڏهن چئن رڪعتن واري نماز آ ته جيڪڏهن ٻي رڪعت ۾ التحيات ۾ ويهندا هو ته درود پڙهڻو ناهي، جيڪڏهن ڀل ۾ پڙهي ويو پوء به ڏنڊ ۾ سهو جو سجدو آ. رب ڄڻ اعلان ٿو ڪري ته تون ڀل ۾ منهنجي محمد تي درود پڙهيو آ، درود پڙهندو ڪر ته ڌيان سان. ڏاڍا ته سبحان الله. عزيز دوستو، ڀائر ۽ بزرگو، جڏهن توهان سان نماز ۾ ثنا پڙهندا آهيون، بيهي ڪري ڪرڻ جي اجازت آ، الحمد پڙهندو آهيان، بيهي ڪري پڙهڻ جي اجازت آ، قرآن پڙهندو آهيان، بيهي پڙهڻ جي اجازت آ، پر جڏهن التحيات کان پوء درود پڙهڻو پوندو آ، ڄڻ الله ٿو چوي محمد تي درود ٿو پڙهي، ادب ۾ ويهڻو ٿي. چئو چئو سبحان الله. اڄ عهد ڪيو ان شاء الله پاڪ نبي امام الانبياء محمد عربي جو درود به پڙهنداسين. سائين عبدالعزيز ڀانڊي قبي وارا رتي ديري وارا رحمة الله عليه فرمائيندا ها جيڪو ڌيان سان محبت سان پيار سان عشق ۾ اچي ڪري محمد تي درود پڙهندو ان کي محمد جو ديدار ٿيندو، جيڪي نبي جو ديدار ٿيو ته خاتمو ايمان تي ٿيندو. ته عزيز دوستو، ڀائر ۽ بزرگو، اڄ عهد ڪيو انشاء الله پنهنجي ٻچن کي قرآن واري تعليم ڏيوائي. ابا توهان ڏٺو هوندو اخبارن ۾ بيان ايندا آهن ته فلاڻو بک جي ڪري خودڪشي ڪري مري ويو، ڀلا ائين ڪو ٻڌو ته ڪو ملا به مري ويو؟ ها سائين. سائين وڏا قاسمي رحمة الله عليه وعظن ۾ فرمائيندا ها ته اسان جي پاڙي ۾ سجاول ۾ چوندا ها ته هڪڙو رٽائر ايس پي آ ٽئين مهيني چوٿين مهيني ماکون پئسا اڌارا وٺندو آ. اها ڪنهن جي برڪت آ ڀا؟ قرآن جي برڪت آ. پوء مان وعظن ۾ چوندو آهيان لکين رپيا پگهار آ پوء به پوري ناهي، پر ٻي ٽين تاريخ تي جڏهن مهيني جي ٿيندي آ نه ڀا اهي پنجن ۽ ڏهن هزارن وارا ملا الله جو قسم اهڙو ڏاڙهيء کي تيل هڻندا پري کان پئي جرڪندي. ها سمجهي ويندا ته ملان کي پگهار ملي آ. اها الله جي قرآن جي برڪت آ. امام الانبياء فرمايو، خيرڪم من تعلم القرآن وعلمه، حضور فرمايو، توهان مان سڀن مان ڀلي ۾ ڀلو انسان اهو آ جيڪو قرآن پڙهي ٻين کي پڙهائي. قرآن سکي به هن کي سيکاري. عزيز دوستو! جنهن جا ٻچا پڙهن پيا، مان دعا پيو ڪيان الله تبارڪ و تعالي ان کي قرآن واري تعليم نصيب فرمائي، رب سائين ان کي عمل جي توفيق عطا فرمائي، نيڪ صالح بنائي، جنهن کي الله اولاد ڏني آ ۽ عهد ڪيو ته ان شاء الله پنهنجي ٻچن کي هيء قرآن واري تعليم ڏيندس. جيڪو مان ڳالهايو توهان ٻڌو، الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. مورن جهڙا مور ويا مير مري، جوانن جي جاء تي ويٺا چٻڙ چڙهي، ان ڏيندا ها اٿندي، سي سلا ويا ته سڙي، حق ناهي حقيقت ۾، ويا حاڪم به ته کري، سراج چريا ملڪ ويا چري، جيڪي چور ها هن چونڪ جا، جيڪي چور ها هن چونڪ جا، ويا جوان جوء مان، ڌاڙن ٻڌا موڙ، ڌاڙن مٿان ڀت، ڪاون وڌي ڪيري، اهڙا ڏٺا مون کوڙ، ان ڳاڙهي ٻوڙ، لڄائي لڄ. جوانن جي ڇڏيو دنيا جي لالچ وارا زور. ڀائو اختر صاحب ڪلهوڙو جي جلسي تي اچڻ وارو ٻيلي مڙس آهيو مور متان ڀڄايو پنهنجي لوئي کي. واخر دعوانا الحمدلله.